Vê mehê, mehê rojê bi xwe mehê es-sebr, mehê sebrê ye. Însan êkê sebir ke. Merî sebir ke ecrê ginde û sewabê xwe royê qiyametê ê têkeve cenetê vê hîsab. Hevo ayet ku we'd ji Xwedê Rebbil Alemîn, Innema yuweffallahu ecre's-sabirîn bixeyrî hîsab. Her însan ê sebir ke Royê qiyametê ecrê ginde sewabê ginde ê têkeve cenetê vê hîsab. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin ve efdalus salati ve etemmut teslim ala seyyidina Muhammed ve ala alihi ve ashabihi ecmaîn. Emma ba'd. Esselamu aleykum ve rahmetullahi teala ve berekatuh. İhveti fillah. في الدرس السابق حدثتكم عن شهر رمضان وفضائل شهر رمضان وعن احكام الصيام واجبت عن اسئلتكم. اليوم سنتحدث عن شهر رمضان وما لنا فيه من الاجر والثواب. خدي جوارو زيبه برد من اهلا وسهلا جوارو سر سري من سر شعبي من واكيد بين خدي جوارو زيبه سر تعليقي و خوش اي ونجمرو تيدو دعا طبعا سؤال جي مبرز كن تعليقات مبوارو جو ان شاء الله حر درو سيرو ازي فيديو تشيكم معناه اجاوبي وبوادم يعني تشت تعليقات هاي ان شاء الله ازي سر تعليقي وازي ردكم وجواب بوادم وس ولكن ازي فيديو تشيكم معناه از جوابي وبوادم ان شاء الله. جبير ما كان إيه اشتراك ناكل اشتراك وتفعيل جرس كان معناه حر تشتني عجار مدوخست جوارو مثلا اشعار واري اني هيرو الشيخ حسن فيديو دوخستي خدي جوارو زيبه سر تعليقي و وسر بي و واكي مباركو مجوارو سر فضلي شهر رمضان ما دانكر وإحكام الصيام ما دانكر سؤال هانج مبرس كرن مجاوب دو إلى غير ذلك. برد من هيرو سؤالك جمرو هات باري نوك نقدر سيرو تقريبا سؤالك جمرو هات سؤالك صراحة دلمن بيشاوتي يعني سؤالك برشاتنا جنكك جما برسكر جو شيخ حسن اكي سؤالك شتا برسكم يعني جمرو سر واتساب شون مرو دبي ماري خورن تناي للسعرو مثلا بخي وماري شيف تناي الفطوري خو بخي يا هل ترى هافو روجه يعني جيرو فرزة اني الا ما يكي روجه بقري تشتي تناي بخي نا سعرو ونا فطورو دبي تشتي نهاية تشتي بسيط واكي زعنتر وتشتي او هاي مفيرو جو خو كمن خدي و پیغمبر شتاروزي بي اكي تشتي كي بتارو ببم اني تشتكي واكي صبر ابدا تنايم الحياة الدنيا وي رب العالمين ام خلق كرن ام هونين فيدني ام هونين ميدوني الذي اتى بنا من العدم الى الوجود ام هونين فيدني خدي رب العالمين هوشو خدي رب العالمين كسي جفير نوكي خدي رب العالمين رزقي جيدده رزقكم في السماء وما توعدون وكاس جبرتشبينه نومره وحر تشتني صبر جراكيوية مفيرو جوار اكشتارو تشتكي حديثك سار بيخمبر عليه الصلاة والسلام ولدم اني بيخمبر عليه افضل الصلاة والسلام تشتي دي ايدي وايه صبر كري هو اصحابي جنده كس ابدا نادي رغم تشتيد ايدي صبر كر صلى الله تعالى عليه وسلم وروكي شكايات ناكر نجو از فقرامة نجو خيرتنايا يعني ابدا الشكوى الى الله سبحانه وتعالى. في مهي مهي روجه بخو مهي الصبر مهي صبرية انسان ايكي صبر كي مدي صبر كي اجري جنده و خو روي قيامات ايتيكا في جنة في حساب هفو آياتك ووعدش خدي رب العالمين إنما يوفى الله أجر الصابرين بغير حساب. هر إنسان اي صبر كي روي قيامته أجري جنده ثوابي جنده ايتيكا في جنة في حساب. الصبر ثلاث أنواع سكن صبر بخو سي نوعنا الصبر على البلاء الصبر على الطاعة الصبر عن المعاصي. الصبر على البلاء يعني هيرو. Meselen çiqasî tiştî nî heye em bibên meselen musîbet û derd tê bi serî însên hîro tu nexweş i coro te ve hesîn nedî conî te timî reht e serî te dêşê conî te dêşê piştî te dêşê timî tu li misteşfê yî timî tu cem tixtiro yî tu rûk hana xweş li te derbas nebî wekî dibê tu timî nexweş i heva belok ji Xwedê Rebbil Alemîn e mezin e hîro tu ney tu tiştikî tu ney tu bixê tu vexê Heva belok mezin ji Xwedê Rebbil-Alemîn e. Hîro meselen em bibin quçikê te, ewlodê te mirin, rehmetî bîn, heva belok ji Xwedê Rebbil-Alemîn mezin e. Welakin es-sebru alel-bela gerek însan sebir ke. Pêxember aleyhî efdalus-selat wes-selam ewlêdi gindi gî rehmetî bîn. Rebbil-Alemîn quçikek do gindi nav lêkir Ebdullah. Neçû fetrok rehmetî bî. Paşê Xwedê Rebbil-Alemîn qaçikek do gênde yekê din do gênde nav lê kir El-Qasim we yuleqeb bit-Tayyib we-t-Tahir çend sal nemo hew jî rehmetî bî. Yonî sekin Ebdullah rehmetî bî, El-Qasim rehmetî bî û Xwedê Rebbil-Alemîn qaçikek do gênde ji Meryel Qebetîye navê xwe Îbrahîm heva bi tenê gî şeş salî êdin gî çûçik rehmetî bî Ebdullah û-l-Qasim. Vi derê Subhanallah Pêxember aleyh selat we selam îl camiyê ye, cem eshabê xwe rûniştî derso hewl dide we îz yek ji eshabê ginde bi mezin yonî bezî wiha cem Pêxember aleyh selat we selam. Qale ya Resulallah sallallahu aleyh selam. Qale mehlek qale îlhaq weledeke Îbrahîm fe innehu yecudu bi enfasih Ya Resulallah sallallahu aleyh we selam Rabi loyî te Îbrahîm ya tê pêgînê ya tê nagînê. Pêxember aleyh selat we selam dersê xwe xelos kir. Got çi bîye? Got rob seke. Temam. Pêxember aleyh selat we selam lê xist hat mal, hat cem Meryem Qebetîyê, sekir loyî gindê Îbrahîm we îz nefesî gindê orta yonî teng bî, ruhî gindê derdikevê. Me bînê mirinê, me bînê dinê û oxiretê ye. Orta î dikişînê, î dimirê, î derê cem Xwedê Rebbil Alemîn. Pêxember aleyh selat we selam hat rûnişt, kir hemîzê xwe lê nirî, loyî gindê Îbrahîm rîwayetek heye dibê çar salî, rîwayetek din heye dibê şeş salî. Fe Pêxember aleyhî efdalus selat we selam girt, maç kir, bîn kir, lê nirî, girî gindê hat, Hisê xwe nekir Pêxember aleyhî efdalus selat we selam. Nego ya Reb ez pêxemberî te me. Tayb qe nebê heva ji min ro bê li te du lawî min bir, du law te ji min bir, mirin. Ya Rebbî heva ji min ro bê li. Wa negot Pêxember aleyhî efdalus selat we selam. Çêrê vê tiştî nebî haşa Pêxember aleyhî selat we selam. Felê nirî û girî gênde hat. Yek cem gênde rûniştî. Qale ya Resûlallah ent Tebkî sallallahu aleyhi ve sellem ti didê girî qale weyhek qale weyhek inneme dem'u rehmeten minallah inneme dem'u rehme rehmeten minallahi subhanehu ve teala errahimune yerhamhumur rehman irhamu men fil ardi yerhamukum men fis sema rehmet ji Xwedê Rebbil Alemîn Rebbil Alemîn bi xwe navê xwe er-Rehman er-Rehîm Lê nirî kir hemîzê xwe bîn kir, maç kir, vê re got çi? Got yarim ekê bibêm çi heva emrê Xwedê Rebbil-Alemîn. Pêxember sallallahu aleyhi ve sellem îden dike we îz Îbrahîm can do. Rehmetî bî. Pêxember aleyhi salatu weselam got çi? Qale weledî innel eyne letedme we innel qelbe leyehzen we inna ala furaqike ya weledî ya Îbrahîm lemehzûnûn welakin la neqûl illa ma yurdîllah inna lillah we inna îleyhî racîûn. Loyî Pêxember sallallahu aleyhi ve sellem Îbrahîm hemîzê Pêxember do bî sallallahu aleyhi ve sellem heyst salî bî, şeş salî, çar salî el îlmu indallah yanî dûr vê salna emrê ginde. Pêxember aleyhi selat we selam got yar girê me ro tê ne bi dest me ro ye, dilê me heznî dibe ne bi dest me ro ye, ez qeherîm innî ti ji dest min de çû welakin hevo emrê Xwedê, emrê Rebbil Alemîn ne ez ji Rebbê xwe qeherîm bes innî dilê min şewitî. Yanî îcbarî ez kê biqherim innî ji dest min de çoyarim welakin ez nabêm illa şûrê di Xwedê Rebbil Alemîn pê razî dibe inne lillah we inne îleyhî racîûn. Sekin Pêxember aleyhî selatû wesselam sebir kir. Ne got ya Rebbî te xêr loyî min bir, te her doko êdin her doko te bir qelebê eva ji min re bêle. Wa negot Pêxember sallallahu aleyhi ve sellem, Ubtuliya sallallahu aleyhi ve sellem bi feqd ewladih ve kâne sabûran sallallahu aleyhi ve sellem ve saber eydan ale cû' sallallahu aleyhi ve sellem. Sebir kir Pêxember aleyhi selatü ve selam ser tîbîn û birçîbîn, rokê bi şev derket ve îz Ebû Bekr Siddîqî derketî, Pêxember aleyhi selatü ve selam qale mâ leke ya Ebâ Bekr? Çi heye vê şevo tu xir derketî ji malê xwe? Qale ecû'u ya Resûlallah sallallahu aleyhi ve sellem. Dest birçîbîn. Rabî Ebû Bekr Siddîq ser zikê xwe ro kir we îskevirkî girê dayî ser zikê xwe dest birçîbînê. Ferabî Pêxember sallallahu aleyhi ve sellem ser zikê xwe ro kir we îs di kevir ro girê dayî. Eceb çend rû nan nexwariye. Fatimti Zehra. Radiyallahu teala anha, Wextê carna meselen êkê şîvik tiştekî dî nêlmay û zanibû çi dikir, çirê xwe vedimirand, vedimirand. Ne çirê kerebe ha, bi xwe tiştê di besît bî, bi zêt bî. Vedimirand û tiştekî dî dino menê Hesen bixwe û Husên bixwe, quçik bixwin, xêr e, menê nebînin innî çi heye çi tine ye. Çi bî, ya cehe bî, ya nanê ji cehe bî, Ya di avinî tiştik av hebîn hew Îmam û Elî dixwarin hisê xwe nedikirin û sebir dikirin. Pêxember eleyhî efdalus-selatû wesselam temil kir. Rokê Qureyş hezir ser Pêxember Muhammed sallallahu aleyhi ve sellem çêkir û eshabê gindi şi'b û Mekke de wê de man sê sala tê de man win zanin yek ji eshabê Pêxember sallallahu aleyhi ve sellem Jinê gindi qiçkê gindi li ku derê bî hûn zanin li ku derê bî? Wellahî ser axê û ser qûmê bî. Ê me jinê me ser textok û ne misteşfê bî qiçkê me nabên. Heval li ku derê bî qiçkê gindi ser qûmê bî. Û dîsa sebir kirin. Hûn zanin vê sê salna çi dixwarin çi venedixwarin. Şî'b û Mekke yanî mebînî di ça Wê de Pêxember sallallahu aleyhi ve sellem û eshabê ginde wê de man sê sal hezir Qureyş ser wana de çê kirin û netin dînê me û naftinin dînê me se û neftinin dînê me hezir ji we re heye. Ne em ji we dizewcin û ne em didin we û ne em ji we dikirin û ne hûn kê ji me bikirin el erbaa eşrîn. Pêxember sallallahu aleyhi ve sellem sebir kir sê sala. Vi derê. Yek ji eshabê Pêxember sallallahu aleyhi ve sellem bi şev hekî birçî bîye hew jinê xwe û qiçikê xwe. Bi şev meşî dinê şev reş e. Meşî meşî gîşt derekê we îz dengê tiştîkî ber lingê gêndo hat. Bi destê xwe girt hekî şev reş bi girt we îz eyor e. Eyor eyor. Qale bê bilo eyorê berxwe bê, bizno bê, mero bigoto eyorê berxwe yê meselen. Hûn zanin eyorê çi bî? Qale emsektu bihi feşememtuh we iz bihi cildu kelb. Bi destê xwe girt, zanî innî heva eyarê kûçiko ye. Ê ji bîn û ji destê xwe de zanî. Hanî mal, kir îçê avê de, çîçkê neqiandin, hew jenê xwe û qiçikê xwe jê xwarin. Çi? Eyûnî kûçiko xwarin. Fesakin, Xwedê ji we rozî bê. Mebên innî xwarin tine yê em siaro bixwin û nizanim çi û çi, Xwedê ji te rozî bê. Hevo pêxemberî me Muhammed sallallahu aleyhi ve sellem. Hevno eshabanê radiyallahu teala anhum. Sekin çi dîn û çi nedîn û çû sebir kirin. Dînê me vê tonî nehat çiqasî însan şehîd ket, çiqasî ji eshabe şehîd ketin, çiqasî mirin, çiqasî ezab dîn, tîbîn, birçîbîn heta dînê Muhammed sallallahu aleyhi ve sellem gîşt me û dîsa sebir dikirin, rokê yek ji vano negot, Innî ya Rebbî tu xêr wa dikê tu xwar wan wekê. Haşa ji wan re. Îzen es-sebr alel bela. Wesebr anîl measî, yanî hîro tu konê oraqê ya tu vexê, tu konê vexê, bes tu ve naxê ji tirsê Xwedê û tu ser vê tiştî sebir dikê. Hîro tu konê zînetliqê ya bikê, bes tu nakê û tu sebir dikê, tu ji Rebbê xwe ditirsê. Tu konê perê faîz bidê, tu konê perê faîz bixwe, vexê, bixê û vexê û tu bidê û tu pê bişixilê. Tu konê, bes tu we nakê xêr e, tu dibê ez ji Rebbê xwe ditirsim. Tu nêzîk vê tiştî nabê. Es-sebr anîl measî. Yanî çi tiştê di heram heye tu nêzîkê nabê, tu nakê. Û ê sisê es-sebr ala ta'a çi me'nasê sebr ala ta'a? Hîr wextê meselen tu bi havînê û bi zivistanê tu avdas dikê, bi zivistanê çiqasî dinê sor e, tu avdas dikê û tu sebr dikê. Wextê tu li mê dikê û tu sebrê xwe bi Xwedê Rebbil Alemîn tu didê me'nê li mê tu li mê dikê û tu sebr dikê. Hîr wextê tu rojê tu digirê sibê heta hîvarî tê tu sebir dikê ser tîbîn û birçîbîn seke seke tu zanê çiqasî ecir û sewab ji te re heye cem Xwedê Rebbil Alemîn. Înnema yuweffallahu ecre's-sabirîne bixeyrî hisab. Royê qiyametê Vana di ji ummeta Muhammed sallallahu aleyh ve sellem ehl-i sebr melaîke dernin vana vediqetînin, gî nas dikin. Destê wan digirin û dibin cinetê. Fena çiqasî alem û însan mehşerê de heye dibên çi? Dibê men ulaik hel hum minel enbiya wel murselîn Hevna pêxember kî ne? Aleyhim ve ala nebiyina efdalus salatu vesselam. Melaîke dibên çi? La la hulaike hum min ummeti seyyidina Muhammed ehlus sebr sallallahu aleyhi ve sellem. Hevna ne enbiya ine, ne murselîn e, ne şuheda ine, hevna ehl sebr ê bi dinê de sebr dikirin, hevna êkê herin têkevin cinnetê bidûn hisab û sual we cewab, tovilê ji mehşerê derin dikevin cinnetê. Subhanallah feîzan sebir kin. Hîro wextê tu li mê dikê bilo sebrê te hebê. Hîro wextê tu rûji digirê bilo sebrê te hebê. Hîro meselen wextê tu îbadetliqîya tu ji Xwedê Rebbil Alemîn re tu dikê bilo sebrê te hebê. Ecrê te û sewabê te pir i cem Xwedê Rebbil Alemîn. Wextê îşmê Rebbil Alemîn tu sebir dikê hîro tu konê bixê û tu konê vexê bes tu noxê û tu venoxê tu ji Rebbê xwe fey dikê. Û tu vê îşî nake, tu zanê heva çi şe'nîkî pir ezîm e, tiştîkî pir ezîm e cem Xwedê Rebbilalemîn, innî tu naxê û tu venaxê ji tirsê Rebbilalemîn. Û tu zanê innî heva heqê gende li te heye û tu sebir dikê. Tu zanê çiqasî ecir û sewab ji te re heye cem Xwedê Rebbilalemîn. Feîzen xakê min, Xwedê ji te razî bê. Welew ze'en ter hebê, av hebê, me'wa cem te hebê, mal heye, dîsa bibê hemd û şikir ji Xwedê re. Însan hene, wellahî ji dest birçîbînê dimirin. Însan hene ji sorbîn dimirin. Cî tine ye tê de xewk in. Însan heye bi polîk nan tine ye bixe birçîbîn. Win zanin çiqasî însan rayî bi hezara bi hezara dimirin. Manê çi dimirin? Xwarin û vexwarin tine ye. Dîsa bibe elhemdulillah Xwedê vê xwarina vê vexwarina dayî min. Elhemdulillah Xwedê vê mala dayî min. Elhemdulillah Xwedê vê jina dayî min. Elhemdulillah Xwedê vê quçikna dayî min. Elhemdulillah Xwedê min siha û afiyet dayî min. Hevo malê dinê tev de nake hevo. Dike. Fa Xwedê û Pêxember ji we razî bê, bilo sebir cem we hebe, bilo îmanê we mekin bê bi Xwedê Rebbil Alemîn, dinê gî tev de û emrê me tev de îbare en saetik, yanî tiştîkî mueqqet e. Vê saeta bilo bi rindbîn em derbas kin, menê rokê were em mirin em çûn cem Xwedê Rebbil Alemîn, em vê tiştî bi çavê xwe bibînin. Vê saeta bi kon bi taa û bil emel salih innî em derbas kin. Fa Xwedê Rebbil Alemîn rojê me qebûl ke û lê mê me jî qebûl ke û ê we jî qebûl ke û ummeta Muhammed gî sallallahu aleyh we sellem înşaellah û noko ez ê herim çi te'lîqat heye ez ê bixwînim ez ê cewabê we biwedim înşaellah ji me re dua bikin û ê îştîrak nekirî îştîrak kin înşaellah bi ê Xwedê Rebbil Alemîn vê dersa hana ji we re nûr bê ji dilê we re inmûnî pê şa bibin înşaellah Winî bielmên sebrê înşaellah û ji vîr mekin innî rûje bi xwe mihê sebrê ye û ji vîr mekin îbadetliqa eyê tişt win kê bikin bilo sebir cem we hebê nîhayetê dinê heye tî nizanê kîjanî deqa lehza mero derê cem Xwedê Rebbilalemîn bilo mero bi îmanê xwe bi emelê xwe herê cem Xwedê Rebbilalemîn menê Xwedê Rebbilalemîn me werê rehmê Înşallah Xwedê me werê rehmê we jî û ummeta Muhammedî sallallahu aleyhi ve sellem. Yella em herin sekin sual çi cem me heye em cewabê we bi we din înşallah. Wesselamu aleykum ve rehmetullahi teala ve berekatuh. Sual vi derê heye Hoşeng Muhammed bi xwe jinik e dibê بدي اسألك سؤال هلق انا عم رضع بنتي وبنتي صغيرة عمرها ثلاث اشهر فيني اصوم ولا لا Xakê min heval te dinirê tu konê rojê bigirê bigir. Hinek hene şîrê xwe didin qiçikê xwe rojê digirin, konin û hinek hene nikonin se tu nikonê tişt pê tineyê bixwe tê şûnê bigire îşeallah. Sualê didiyê Tûlîp dibê Şêxne ene besûm û beqra Quran elhamdulillah dibê sualî inno ene bîsîr eqra Quran û ene mitşethe me'el ilm ene daîmen beqra ewqat zahrî biyuce'nî Minel e'dê û benzi'c minel e'dê. Yanî dibê ez Quran bixwînim xwe min xwe dirêj kirî ew e rûniştim ew e meşîm ew der heva gî zirar tine gî helal e tişt pê tine ye. Xwedê dibê Ellezîne yezkurûne Allahe qiyame we qu'ûden we ala cunûbihim. Zikrullah în kan minel Qur'an ew ezkar el adîye. Yanî tişt pê tune înşallah. Vi derê Ehmed dibê Esselamu aleykum exî Ebû Îzzeddîn we aleykum selam. Dibê bidî eselek an salat etterawîh lennîsa fil bêt hel yecûz em la? Bicûz ente tisellî fil bêt etterawîh û mertek bicûz kemen tisellî fil bêt. Yanî tu dixwazin li camiyê li mê kin û dixwazin li mal mê kin mêr ew jin li mê terawîyo. Welakin ferz bi camiyê de û li mê kin rind e. Bes welakin ke selat etterawîh xaseten Mêr û jin win konin li malê xwe de bikin, win konin camiyê bikin. Tişt pê tune ye. دافور دبي الله يعطيك العافية شيخنا الله يعافيك يا رب بارك الله فيك بدي اسأل سؤال انا معي سكر وعم اخذ دواء فيني صوم لانه انا بعرف اذا حرام مو حرام ها یعنی یکی زانبه مثلا هوا نخوشی شکر ve روحی خودی رحتیو بده انشالله و درمان دبه دبه از بخم مثلا تشت پی هایه اما اناخم خوک من هوال تا دنره نخوشی شکر به ترو هایه و ت درمان دبه و تختر به ترو گوت مثلا روژه مگر مگر مثلا وکی دبه ضرر به تا دبه روژه مگر معنی درمان نتازانی چویه و هەگەر مەسەلەن تو کۆنێ بگرێ بگر تو نکۆنێ مەگر و نەخۆشی شەکر هەڤۆ نەخۆشک دائم خودێ رحەتیەوە بگیدە ئیشائەڵا ئەم ببێ مەسەلەن تو زۆنێ روکێ مەسەلەن وارێ تو روژە مەسەلەن بگرێ یونی روکێ وارێ مەسەلەن روژک وارێ مەسەلەن تو روژە بگرێ و تو کۆنێ مەسەلەن بگرێ و تو زۆنێ سۆلێ تێ مەسەلەن تکێ بگرێ هەڤا ئیش مەسەلەل تا دنەرێ و جۆنی تا دنەرێ نەخۆشی شەکر ڤێرۆ دبێ نەخۆشک موزمنە tu konê bixe tê şûnê xwe tê şûnê para bide û no no mesel nexweşî te sivik e tu konê rûjê bigirê bigir hevo mesela îş li te dinirê. Ezzedîn dibê şêxê min sualek heke ji te pirs kim yanî bîsîr niselî bi şehr Ramadan wila yanî innî lazim li eyyam li adîye yanî hevo dibê innî bes bi mihê rûji Mesela li mê dike û xêrî rû li mê noke. No, mihê rûjê li mê ke û xêrî mihê rûjê li miyê xwe tim bike û bar me de Xwedê ji te razî be. Li mê yanî heqê Xwedê Rebbil Alemîn wekî şehadê, wekî sele, wekî mesela zekat, sewm, Ramadan, hecê îla xêr zalik tiştê dihana hevna ferz in e û ferz mero êkê pê tehawun neke û êkê ber nede. Ferzê xwe bike Xwedê ji te razî be. Yanî li miyê xwe bike bi rûje û xêrî rûje. Û yek heye Lûlû Elî dibê şêxî انه كيف بينكسر صيامك مثلا بيقولوا تسمع الاغاني او تحكي مع حدا محرم عليك يعني رفيقك كذا لا هذا ما بيكسر الصيام ما له دخل لا اغاني ولا اذا حكيتي مع حدا عرفتي ما له دخل روجي مرو نوشكت مثلا تياك خريب رو تافيرو دانكر او تاقول كلومونو نو روجي تانوشكي. بس افضل مسألة كلومو برد وقل قرآننا وبإنساني خريب رو دمك إلا من المحرمات خودش ترازیبه بفکیتا مثلا اوپیتا خولیتا هفنا جديتا تفانا رو دنك عادية ايدن مثلا تكيفانا رو دنك ضمن القصور نبتشتت حرام. بداري محمد السلام عليكم وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. دبي بعد إذنك شيخ حسن فيك تحكي عن دعاء الإفطار أو دعاء الاستفتاح والصلاة وشكرا. دعاء الإفطار بعد ما تفطر وقتي مثلا خوجا أوزون دو تا خرما خور طبعا خرما جيسا وبترى تانوك بخا أو سسي أو حفت أو ديو أو أوف آمي ببن بسم الله اللهم إني لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت تاتير خور تبب ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. استفتاح الصلاة تبب الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. بداري رضاك يا الله يسلم تمك يا شيخ الله يسلمك يا ربي. بداري روشين بنتي عمرها 11 سنة بتخاف كتير خوكي من آية الكرسي جيرو بوخي سار أوفي حفت نقله وفاخورن بده باري خاوكي روب روا بك توكلي على الله. محمد السلام عليكم. وعليكم السلام. شيخي بنتي عمرها 3 سنين كتير تبكي شو راح أعمل؟ سيجورو آية الكرسي سار أوفي بوخين وبيروشكي جنده بمسحين وإيدن بيده بلوفاخي يو بلوفاخي تشيش كيمو بيروشكي جنده بمسحين روب روا بك هيفوري حفتو كيوا بك. محمد علي بهافوجنك الله يجزيك الخير واستفدنا كثير من حديثك فعلا لا حياء في الدين. يكثر خيرك الله يسلمك أختي. يعني المرضع يعتبر علي دين، يعني المرضع في الأشهر رمضان يلي مضوا طبعا عليك دين تشوني بقري إن شاء الله. سليم حسين السلام عليكم شيخي. وعليكم السلام. إذا الواحد صلى لربه باليوم مرة أو مرتين وما قدر يصلي كل الصلاة هل يجوز ويقبل صلاته؟ هلق أنا بصلي مرة باليوم بس ما بنتظر حتى يأذن بالجامع، هل يقبل صلاتي؟ لأنه أنا صلاتي لربي إمتى ما بدي بصلي. شكرا. برد من خدش تاروزي بس سك شورتها هوا تدبي اني مثلا تجربي خورو الميدكي سرسري من سر شعبي من بس وي ايه فرض كري بينج وقته خدي رب العالمين نتزوني خدي رب العالمين دبي بسم الله الرحمن الرحيم إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. كتابا موقوتا اني حرلمي وقت خو هاي وبينج وقت خدي رب العالمين امر دو اني املم يكن نا اني والله ام بكيفي خو لميكن او لميناكن فيتشتي نجوئزه ام جو خدای و پیغمبر صلی الله علیه و سلم نزانن وایننو وكي مالو قلتين لميكن امي بكن بينج وقت خلص بينج وقت نوافل هاي امي نوافل بكن او ام ناكن كيفيتا بس فرض بينج وقتك بكي نا بس اني دجو رب الروت لميكي نو. محمد الله يعطيك العافية الشيخي الله يعافيك يا رب. هلق بالرمضان لازم نكون نظيف، يعني جسمك نظيف. يعني جونيتا بوك بي النظافة من الإيمان فعلا، يعني إنسان وقت بوك بي جوني جنده مري مؤمن ومسلمون جوني جنده جرك تم بوك بي نا تازوني ونونو تا خودو جوني تشكي مثلا جامور بيجي مثلا جو شغل كنجيتا تشبيتنا ينا اني حرومنو بس ولكن تخو بوك بك مري مؤمن ومسلمون بلو تمی بینه خوش گنده جه وارد در بلو مثلا انسان پاک به انسان او به پیغمبر علیه الصلاة والسلام یکی دی پوری گنده پر حنجه ورو گو تشتکی تنه تپی پوری خو بسر حینه تچیکه یعنی گو پوری خو چیکه یکی دن که جه خو چیکه او بی مثلا ورو گو مثلا اني المعنى اني كنجك بوك الخوك ناتا خدش تاروزيبه ودبي مثلا يعني يكون جسمك نظيف ولا عادي بلو جونيتا بوك به ودبي بس اب مهر وجه روجه دقرم و چه اذا صليت بس بشهر رمضان دبي لمي روجه از لمي دكن بس بمي بمهي روجه. اختي الله يرضى عليكي لمي تكتم لميك حتى مرنه وقتي انسان جحف سول ومثلا حتى مرنه تكلميك الله يرضى عليك تكلمي خو ابدا لا تركينه نب رمضان ونب غير رمضان. بداري خوكك ما كاتشي قدر راش نو ان شاء الله قدريتا سبية اتمنى تفينوفو تفينوفو بقاوليني خدش تاروزيبي. ممكن سؤال اذا واحد ما يعرف يقرا قران نقرا سورة الاخلاص؟ معلش ايه نزوني قران بخينه مثلا تشي زوني بخينه بخين ونو نو مثلا قران بيشي خودينه وسر انترنت قران فيخينه تشورو بنره وتقول قران هين صاوب بشترو هاي تنزوني بخينة القرآن تفاكي تلي بنري هوجي عبادة لقيو نتازوني تسبيح كي ذكري خدي بك تچ زوني بخينة بخين تچ بعلمي رنده. بداري نازلية عمو ممكن تشرح لنا عن مذاهب الأربعة وتفهمنا كل مذهب عن الثاني شو بيفرق. ساكا خوكي من مسألة مذاهب الأربعة have no نا اني فرق ما بين ذي هاي وايدن هاي حريك دينك خوشي كرينو. المذاهب الأربعة عبارة عن اجتهاد، يعني هيرو بيخمبر عليه الصلاة والسلام مثلا جوكي داري جند برين بي اوف دوس كر ولا ميكر، جوكي داري جند برين بي اوف دوس ناكر والميكر. فمذاهب هوت فداري شافعي هوت مثلا حنفي هوت ياجو مثلا تبرين ببيتك الميكا ياجو تبرين بي مثلا تلمي لمي ماكا، يعني حل ياك اجتهاد. مذاهب تشتني جام خوناهونين ولكن عبارة عن اجتهاد جملات رو الشرح كرنا اني بيغمبر صلى الله عليه وسلم هونوكر هونوناكر الى غير ذلك. هذا مسألة مذهب باختصار. يعني جان ممكن تعلمني صلاة التراويح عمي الشيخ؟ صلاة التراويح بعد خوجة اوزوندو اوزوني يوسينو تي چهار ركعات سنت بكي باشه چهار ركعات فرض يوسينو بكي باشه در ركعات سنت تي بكي باشه دويرو در ركعات در ركعات در ركعات در ركعات تي بكي يعني 20 ركعات تراويح تي بكي بعدي فرض يوسينو چهار ركعات نه در ركعات سنت هاي تمو بعدي در ركعات سنت اورتو تي 20 ركعات لمي تراويح بكي دد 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 حتى 20 بي دخوازه 20. Dixwazê dew dide, dixwazê 8 rekat mişkile tine ye. Bes ême em 20 tolmê dikin, ecr û sewabê xwe pire inşallah. Me 20 rekat xelas kir, em ê 3 rekat witr wacib bikin. شيخي امي ما بتعرف تقرا، اذا انا قرات على اسمها وحطيت نيه بقلبي انه عم اقرا لامي بجوز؟ لا، امك اذا عايشه ما بصير تقراي لها قران وختمه قران اذا عايشه، خلي هي تفتح القران وشغلي لها القران على النت، خلي مثلا تطلع على الحروف قدامها، يعني تمد اصبعتها لو ما تعرف، ان شاء الله مقبول. یعنی خاکی ما دبی مثلا دیکو من خوش و اکی ختمک بخینم بو نیتی دیکی خو وی تشتی مقبوله لینو نو وی تشتی نجایزه ابدا. ای خوش ای که بخوا بخینه. مثلا أمية نزاني بخينة اي زاني بخينة بلا بخين یا بلا قرآن وکه دین سر انترنت اما رونه ویرو ببی آنه هوا مثلا پیچه خود ورکه و بقرآن رو بمشه والقرآن بلره دي سجر اجر و ثواب هيه. يعني انسان مريه تبرگنده تبخینه تمام تجرا دعا بکه قرآن بخینه تشتنی بخینه بر روح گنده مثلا استغفار که دعا بکه مقبوله اما خوش نه. يعني ياكي دن في افين هاوجي برزك السلام عليكم وعليكم السلام اختم القرآن لأمي هي ما بتعرف تقرأ. لا خلي ما بيصير انت تختمي ختمة قرآن على نية امك وامك طيبة نو ماشي تبخينه نو واكي سؤالي باري تهاوجي برسكر ما جاوب دو تجي وابك. موتيا مطيع الله يجزيك الخير يا شيخ، بدي منك تشرح عن التراويح، نحن فخورين بك الله يخليك يا ربي يا مطيع. حكيت يا مطيع قبل السؤالين كني ثلاثة حكيت عن التراويح مدان كريوني صار تراويح. أنا عملت عملية قلب مفتوح فيني أصوم عم آخذ حب كل يوم مرة فعملات كر عملات جدلي خورو ساكن هاجر مثلا أم ببن تحابا أخي وبيت مثلا بجونيتا تأثير بدلتا ومخاطراي وبتختار بتارو جو روجه ماجر ماجر ها اوعى روجه ماجر ام ببین ان شاء الله رو که تخوش بي تچبي مثلا تكوني بقرتي بقرتي نكوني مثلا بشكل نهائي حتى مرن الحمد لله وحسبنا الله ونعم الوكيل تي بارا بدي ونو نو مثلا تناخوش ناخوشي مؤقتة مثلا اني تكي بي بي ان شاء الله سولك دسل روجه تا چخ مثلا خور تي شونه بقري. اما شفاء اشتارو تناي خدر حتى يبتدي كشتو كودي ان شاء الله شفاء اني تنايج حالي تارو مثلا ما خوشين شاكرة مثلا ياك بعمره كول بيرك مثلا او مثلا دلفيرو هي الى غير ذلك مثلا درمون دبن مدى الحياة دبي هوا نكوني روجه بقرتي باراشونه بده. بداري السلام عليكم بس جيت نزور تشيرنو ويجند السلام عليكم وعليكم السلام. ده عندك دبي اني اتم بر خده دگارم ودعا دكم وقچك من نوبين وخده دعاء من قبول نوكي قرآن دخينم خوك من العبد المؤمن مصاب إذا أحب الله عبدا ابتلاه ولا راحة لمؤمن إلا بلقاء الله. يعني خده رب العالمين هجرج إنسان حسكسه خدای رب العالمین بلوتی نسری گنده قدشک نودی گنده فقرای خورنتنا تمینا خوش مری مؤمن تما اول درس من في فيديو دو سر مصبر مدان پیغمبر علیه الصلاة والسلام دبه اذا احب الله عبدا ابتلاه خدای انسان حس که بلوتی نسری گنده ولا راحة لمؤمن إلا بلقاء الله. يعني و جمالي مسلمان رو تنايا حتى رب خود بینه خود جوار زیبه وتدبيبه مثلا ازهر بر زيورات بر اوجاق و تشتينا جائزة محرمة ابدا تكي دعابك بر خده خو بگره و دعابكش خده رو نبر اوجاق و فلان و قربان و اوجاق فلان و در و تشتي حرام نجائزة. مريانا عثمان أخي الشيخ أنا بقرأ قرآن بس قراءتي مو ممتازة كتير، يعني في كلمات عم هجي، هل هذا مقبول؟ يقول عليه الصلاة والسلام من قرأ القرآن ميسرة، يعني إيه قرآن بخنة بشكل عادية دبي هذا مع السابقين إلى الجنة زود كافي جناته، ومن قرأ القرآن وتعتع في القرآن يعني بالزورد مثلا حرفو بزونه تینه سر هاو حتی شورک دخینه در گو هاو دو ثواب جرو های الثواب اني بالزور دخینه و ثواب ايد دي اني قرآن دخینه، يعني حردك جيرو اجر وثواب هاي ما باني اشوج حرام بالعكس تا اشتروا دي الثواب هاي. فداري جمانة باكر مرحبا يا شيخ بدي اسالك. اهلا وسهلا بارجي وعليكم السلام. ايه ما Merî mu'mîn misliman ê bibe selam aleykum merheba tu çûyê tu neyê şer'en berî gî selam aleykum paşê te got merheba ji we re hûn çûne halê we çûye sewa sibê we bixêr adî ye bes berî gî êkê silavê Xwedê hebe بدي اسألك سؤال انا عايشة بالسويد عنا رمضان تقريبا 18 ساعة انا عندي مرض لازم اكل حبوب كل 12 ساعة بيصير اصوم ولا لازم ادفع مصاري ولا بعد ما اخلص؟ خاکê min nexweşê te nexweşik mueqqet e mihokê di mehe sê mehe mesela te çar rû xwar tê şûnê bigirê û no no nexweşê te bi şekil daîm yanî ji te ro meselen wekî dibên derman tene îlac têne ye ji nexweşê te ro bi şekil daîm heta mirinê Xwedê neke û Xwedê rehetiya bi te de îşallah bi ummeta Muhammed gî de ya Reb ya Reb ya Reb heqê vê rûnet melûm mesela nexweşê te bi şekil daîm tê pere bide her mehe mesela rojê te çer rû xwar tê şûnê pere bide. إلهام علي السلام عليكم شيخ وعليكم السلام هل يجوز قراءة القرآن على روح الميت؟ كمان في ناس تبعت لي اقرا على نيتهم هل يجوز؟ ما فيك تقرأي على نية فلان وفلان اما على ارواح الاموات قرأتي قرآن دعيتي لهم استغفرتي لهم معلش یعنی یاکی مریه بر روحی گندت بخینه آیات جرو دعا بکه استغفار که مقبوله بس ای خوش بتروج ببه جمارو بخینه نوبه زونه بخینه او نزونه نومشه. أم جود شيخنا أرجوك ترد على سؤالي هل القدر مكتوب وما راح يتغير قديش ما أدعي؟ يعني أدعي ليكون الشخص من نصيبي باخده ولا إذا مو مكتوب إلي قد ما أدعي ما راح أستفيد؟ خو كمان تمام. ما معنى القضاء والقدر؟ على كل ازي درسك ان شاء الله روك سيرفيس تشيك. ما معنى القضاء والقدر؟ القدر علم الله فيك، القضاء علم الله فيك، والقدر مفعولا لعلم الله فيك. يعني خدای رب العالمین هیرو في اللوح المحفوظ يزميش كري اكي تشببه وتشنبه اجي انسان اجي مخلوقات الى غير ذلك. تمام. خدای رب العالمین وقت د ملائکه دشینه مثلا روح دکاوه جونی انسان بزکی ديك دو. تمام. خدای ملائکه دشینه دبه چه؟ دبه اذهبا واكتبا، اكتب مثلا عمره أجله رزقه شقي أم سعيد إلى غير ذلك. يعني خدای رب العالمین ده ملائکه دشینه زکی دی کدو مثلا لوک زکی دی کدو خدای ملائکه دشینه دبه نیاز میشکن سکه نقطه الكدره خدای دبه اكتب ولم يقل افرض. يعني خدای فرض نکری الا مثلا تكفلون بزوجه، خدای فرض نکری الا فلان رو تکه بمره، خدای فرض نکری الا تکه فقرا به. نه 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 خدای گوتی یزمیش کن ای علمه من به انسانی ایکی هانو بکی هانو نکه و کی شوخه که بمره و کی ایکی بزوجه نزوجه بس فرض نکری. هیرو مثلا تفقرای خدای دبه و ليس للانسان الا ما سعى، سعيك وبلو رزقي تواري. مثلا هيرو شخصك مثلا تجي حظك تمام سعيك حتى بنصيبي تابع بيبي نبي مثلا ياكدن خدای فرض نکری و خدای هاشش خدای را اني خدای رب العالمین سر انسان فرض که اني حصرا ايكي فلان ببه او ايكي طول عمري خو فقرا به او ايكي هونو بمري و ايكي هونو ببه. انسان هانا رب العالمين مثلا بكون عمرتها شي سولينا تب مثلا بر ديكي خو رودني ورود مثلا رودني وتقول شو ديكي خودك وعلى 24 ومطيع واشتروا تعودك دبي خدي عمرتها اشتروا مثلا شي السول بكي فضل ديكوتا ودعي جنده. فاذا خدي فداري يزميش كري وفرض ناكري. فداري ماريانا دبي الله يجزيك الخير والعافية يا شيخي والله يديم عليك الصحة والعافية الله يسلمك. بدي أسألك أنا ما كنت بعرف إنه وقت الدورة لازم نصوم بداله، بس اعتبرنا من هذا رمضان إذا أكلت بالدورة بدي صوم بداله شو أعمل مشان سنين؟ يعني خاكك ما هاي مريانا دبي شيخي من باري من الزوني إني مثلا قيز أو جن وقت دوري جدتي ومثلا بهي روجي خورنا هوا بعدی روژه خلاص بیه که شونه بگیره دبه بره من زونی مثلا چند سال خورنه خاک من شونه بگر خودش سرازی به اجرک و ثوابک علی الله. مثلا تنزل چند سال ای تقریبا تا چند که خوری یواش یواش بگر یعنی ثوابت و اجرت زیاده دبه جمع خود رب العالمین.. يعطيك العافية شيخي. روجين، بدي أسألك، امبارحة بالليل كنت عم أقرأ قرآن، انطفت اللمبة، فكرت إنه احترقت، نمت وبعدين فقت الصبح لقيت شغالة، شو السبب؟ السبب إني عادي أختي بكون تموس في دربي نايوني إلا بتشتكي هاي خدش تاروزي. اللهم صل على سيدنا محمد. الله يجزيك الخير يا ربي، بس سؤال، التحليل سحب الدم بيفطر في رمضان؟ ممكن ترد؟ لا لا دلشان، لا ما بيفطر، عادي لو سحبوا دمك وحطيت عجامات بكي تخون شتابك شين تخون بدت تبرعك آويتا نوشكنو. شيار تشيا، أنا من قرية رجل، الحمد لله على كل حال. كل حال عم صلي، بس بدي أعرف كيف صلاة الوتر والدعاء القنوت. خوكك ما هاي نوفي خو شيار نظم لو كي جنك دبي الميدا كم، بس لمي وتر، لمي وتر خوكي من سر مذهبي ايه ابو حنيفه النعمان بخو سي ركعات متواصل تكي سي ركعات بكي واكي شيفو، مثلا فرض سي ركعات ايه شيفو نا وتر سي ركعات، ركعتي ياكي تاكرت روبي، ركعتي ددي تكيروني تحيات بخينه تبي اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم، تيروبي ركعتي سسي تفتحا خوند و سورة خوند، تی دستی خو برده پاش دی دیس و دستی خو رو که ببی الله اکبر، تی دعاء القنوت بخینه، دعاء القنوت اللهم إني أستعينك وأستهديك وأستغفرك وأؤمن بك ونتوكل عليك ونثني عليك للخير كله ونشكرك ولا نكفرك ونترك ونخلع من يفجرك، اللهم إياك نعبد ولك نصلي وبك نؤمن، عليك نتوكل وإليك نسعى وإليك نحفظ، فأرجو رحمتك وأخشى عذابك، إن عذابك الجد بالكفار ملحق. هذا دعاء القنوت. مثلا تيروني تحيات بخينة نقلي ددية تيسلوف بده، هذا ايه مذهبي حنفي. ودعاء القنوت تكب مثلا زوني بشوية تيكاف انترنت، تيكاف انترنت مثلا معناه تجي بنقلي وتحفظك، يعني نوكم اشتروا خون دعاء القنوت انترنت هاي. على كل خوكي من هذا دعاء القنوت، هذا هوا ساكن ليه بنر وتحفظك ان شاء الله بيخده. بداري سلطاني شيخنا ممكن تجاوبني، أنا صار لي 3 سنين لا أصوم لأني مريضة ولا أقدر أن أصوم، وما لي قدرة أدفع كفارة لأني حالتي المادية لا تسمح لي أن أدفع، والله العليم بحالي، ممكن تقول لي شو العمل وجزاك الله خير. خوكي من اللهم صل على سيدنا محمد تشقصي خوري مثلا وشفاء مثلا جتارو تشاتن ناخوشيتا مزمنة حرمه خور مثلا تكشوني كفارة بدروي مثلا شونه فطرك تكي بده و مه مثلا چند رو تكي بده مثلا سوليتن هونو سير سوليس سي هونو هوا دين الستيتا دو دومينيتاج مفهم كر وهيرو تتبقى فؤاس فقرامه سا فعلا تفقرايه وحقينون بتارو تنايه وحقي كنج بتارو تنايه وانجق بار خورني خو خدای غفور الرحيم اكيد تارو بيبمچه خدای رب العالمين غفور الرحيم سم فعلا تفقرايه هو ام ببه مثلا سری مهه ها تکره دده حقه فواتیر تدده خارنه خو رو تینه تشتو تینه تببه از فقرامه هوا في حجاتو نابه ها اوعى تهاون بفي تشتي ابدا تنايه هوا الضميري تا وجدونه تا دنره یعنی تکانه خارن جی بده ها شونه تکانه خارن جی بده نه شرط الا پرو و خود رب العالمين زوني هقر تنايت مثلا تكنوكوني حقي خورن فعلا بتارو تنا حقي كنج تناية مثلا حاوج دار الى 24 خدي في دار زوني هافو مثلا لتا دنري ونيتي تا دنري انا كون مثلا بتارو ببم هونو بك او ماك بس اكونم تا نصيحاتكم قول حاليتا مثلا دنري. جوين كردي، السلام عليكم. وعليكم السلام شيخ حسن، كيفك؟ وكلامك كله ذهب، عم نستفيد كتير وبرتاح نفسيتي الحمد لله. أنا أول ما عرفت إني حامل ندرت إنه إذا الله طعمني صبي رح سميه محمد، اللهم صل على سيدنا. وبالفعل إجاني صبي سميته محمد، بس ما عم قل له محمد، دائما بقول له حمودة. وهو دائما بيجي إذا انكسر راسه مرتين بيوقع وبينحرق وما بعرف من شو هيك عم يصير معه. هو عمره 3 سنين، معقول لأني عم بناديله حمودة؟ خوكي من جوين كردي سكن نوكوتا أونتكر هجر خدي لوكك بتادي مثلا تكي نوفيجن ده محمد كي تمام خدي لوكك دوتا وتانوف ليكر محمد في بالونو في تشتو تي سريجن ده إني تفيرو دبي حمودة نو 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 نافي معني فيرو ببي محمد أفضل ما دام تنت كري ونوفي محمد خوش صلى الله عليه وسلم. Ew Mehmûd mesela novê Pêxember sallallahu aleyhi ve sellem, ew Ehmed bi novê Pêxember sallallahu aleyhi ve sellem. Te nê dikirî navê Muhammed, Allahumma salli ala seyyidina Muhammed nav te lê kir Muhammed, bo nêkê Muhammed sallallahu aleyhi ve sellem. Emma loyî te we dibê ne ji şûrê Hemûdê no. Mesele bikûn çavê, nazarê, bikûn edem îhtîmam, bikûn beloyê, tu kê zanibê mesele çi ye. Înî meseleyê te nav lê kir û tu bi navek din ban dikê no tiştik ser te tine ye. Esas çi ye înî tu nav lê kê Muhammed te nav lê kir tiştik ser te nomîne. Û Pêxember sallallahu aleyhi ve sellem got la yendur illa daîf îman. Yonî gerek însan ont neke û ê ont kir gerek wînê ci illem tiştêd heram ont kir bike meke. Tiştêd rindî û îbadetliqo û dern ont kir tikê bike. Vi derê hêvîn dibê şêxî hel ziyaret tebîb nîsaî û fehs nîsaî bîfettir saîm la me bîfettir. Yanî xakek me heye meselen fehs nîsaî çêdike bikûn mêr e ew jin e ez nizanim cem kî ye dibê înî meselen dibê meselen rojê me re dişkê fehs nîsaî na na rojê te naşkê yufeddel ti herê meselen cem jinik bila ji te re fehs çêkê û fî hal tene ye edem ti çû cem tixtor lê darûre Tişt pê tune ye û rojê te noşke. Vi derê Im Mehmûd Înşallah Ramadan Kerîm aleyna aleykum ala cemî înşallah ya şêxna sualî an fitr yecûz inno ehlî yedfe'u lfitr annî wa an ewladî hel yecûz ew la ehlek bîdfe'ûlek lfitr fî hal iza cozek mitweffî iza cozek feqîr ma ma'o ma endo defe'u annek ma fî mişkile welakin iza cozek mewcûd û fî endo la xelî cozek yedfe'lek û cozek ma defe'lek iza entî ma'ek entî dfe'î. Yanî meselen em bibên ez mesûl im ser quçikê xwe meselen ema meselen aîlîyen te cem bofkî xwe te awê xwe meselen û bofkî te mesûl e ser we û perê we awê we bidê meselen şûnê we ziror tine welew tu zewicî û wekî min bi te re got se tu fuqara yî cem te tine cem mîrî te tine yî bofkî te şûnê we derxînê adî ye tişt pê tine ye û nono cem we heye gerek kulfetê te hew mesûl e ser we hew fitirê we derxînê. حسب الحاجة يعني. أم عزيز عفرين مرحبا شيخ أنا ساكن بفنلندا عنا شمس بتغيب بس 3 ساعات منصوم على فنلندا ولا سعودية؟ لا أختي طبعا بتصومي على الدولة اللي أنت فيها. دبي بس 6 ساعات جمع روهاية نا دبي فنلندا عنا شمس بيغيب بس 3 ساعات. Tê yanî dibe înî 3 saet meselen rû heye şev. المهم sualê te înî tikê rojê ser dewletê xwe bigire lê ser Siûdiyê no tikê ser dewletê xwe bigire. No meşê dervo. û hev jî cewab dayî te vi derê Melîke dibê انتي بدك تنزلي برنامج الصلاة وتشوفي امتى بدك. ايه اري روستي شوري خوكيما. اذا تكي روجه بگره سر حسب توقيتي بوجوري اي تتي دوية ايشيتا بوجوري دن ابدا تنايا. خديجة مساء الخير. هداك النهار قرأت آية مشان الحمل قرأت بنفس الليلة شفت منام بخوف زرار تنا بخنة عادية ولو خونك نار انتادي بكون بوي بيس بتارو هاي بوي جنو بتارو هاي ايه هاري ان شاء الله قول رقيانا ايه مدوخستي روبرو قولنا قانبي قانبي تشالياكرو ان شاء الله. آرام الشيخي إذا واحد حابب يقرأ القرآن كتير وما بيعرف شو يسوي ما بيعرف يقرأ ولا يكتب يتسمع للقرآن ويفتح المصحف يتفرج عليه يعني يطلع عليه لأني نظرك للمصحف عبادة يعني دبي نزنم بخينم نزنم يزميشكم وادخوزم يعني بخنم قرآن بخينم وأنزنم أشبكم في حالي يقول قرآن سر انترنت أو سر تلفون وإيد دي قرآنك خو بحاوي تم لبنر رويد نقل كده نقلو سي نقلو فاك لبنر هاوجي عبادة لقيو إن شاء الله وإيت الزوني بخينة بخين قصار الصور أسكور بك إن شاء الله مقبول بإيه خده. يا عمي الشيخ اللي ما بيعرف يقرأ قرآن يقرأ سورة الإخلاص 100 مرة في رمضان. خوك من ضروري سد نقلته بخين تشقصي دخوينه بخين قل والله أحد قل أعوذ برب الفلق إنا أعطيناك قل أعوذ برب الناس تتشزونه بخينه بخينه سد نقلو دسد نقلو إن شاء الله خدي قبول كي وتنزونه بخينه قل قرآن نديسه أجر اشترو هاي. فداري رشيد جان يا رشيد شيخي ممكن سؤال أنا عم اشتغل شركة بالشركة عم اشتغل إنشاءات وراتبي ما عم يوفي مصروف كتير فمرات اضطر انه اسرق مش اسرق من الشركة اغراض وابيعهم. شو حكم اذا انت بتاخذ اغراض بدون علم معلمك؟ لولا الكب ما بيصير، بدك تاخذ اذنه. مثلا في عنده اغراض شغلات حيطهم على طرف. للكب او ما للكب لو حيطهم على طرف، اذا حيطهم على طرف معناتها بجوز بده يبيعهم، لو بده ينكبهم كان باعهم اول شيء. فهون حرام عليك هذا الشيء، حرام اشتروا بري من رشيد نوما شت تشتو ببي ولو تفقراي ولو تناي نوما شت تجي بدزي وتهارب بفرشي وتجي بخي. اللهم صل على سيدنا محمد. هذا آخر سؤال. لاريسا أريسا لاريسا أريسا، السلام عليكم عمي الشيخ. وعليكم السلام. ممكن تعلم صلاة تراويح؟ مسر تراويح مدانكر خدي و پیغمبر جوا روزی به واكيد بين خدي روجيما قبول كي و ايوا قبول كي و أمته محمد كي صلى الله عليه وسلم. هفجي سؤالك وتي. السلام عليكم شيخ، بتمنى تكون بخير، رمضان كريم عليكم وعليكم إن شاء الله. هل سؤال هلق أنا بأوروبا وهداك السنة صليت بس مع الأسف ما قدرت أكمل لأنه كنت دوم أتأخر على صلاتي، ما كنت على وقت، والسبب هو لأنه من الصبح الساعة 8 بروح على المدرسة وبجي الساعة 5 على بيتي، وبطلع بروح على الشغل من الصبح للمساء، يعني ما بيضل معي وقت أبدا، وبحب أصلي كتير لنفسي، وهيك حسيت حرام. ومثل ما بتعرف بأوروبا ما فينا نصلي بالمدرسة حتى بالشغل. والسؤال هو فيني أكمل صلاتي مثل ما هو؟ ربنا بيتقبل؟ ممكن تنصحني بشيء أنا إذا فيني أصلي أم لا، وإذا إيه كيف فيني أصلي؟ ممكن ترد. ربنا يسعدك ويوفقك ويخليك لك أهلك وأولادك، ربنا يتقبل صيامنا منكم منا منكم. الله يسلمك أختي لافا، الله يحميكي والله يحفظك إن شاء الله يا ربي. أم صار سورتي جند بقرن. على كل أم سورتي جند روكن يعني داري أو نبي هنا كان الصورات كرنا. أتمنى لكم إني ون صورات روكن خدي جوارو زيبه معني خويناتي تزونن ونزونن قنوتك دينية محترم إن شاء الله تشتدونا. خوكي من لافا ساكن تي مثلا تداري مكتبة تداري شغل تكدو داري تكدو تي لمية خو وقت بوقت بكي مدرسة خو بكي تاكوني تي بكي تنكوني تواري مول مثلا نيرو ايكنده مثلا اوزوندو تناكر تي المولي خدو بكي تي فرزو بكي سنتو بكي أجرك وثوابك عند الله وتنكوني بكي فرزو بكي. المهم لمية خو برماده خدش تروزي إن شاء الله يا رب، وروجيما وإيتا قبولك وإي أمته محمد صلى الله عليه وسلم إن شاء الله يا رب. واكي مبوارو قوت ايه اشتراك ناكري اشتراك خدج وروزي به هبو قنوتي ما الحمد لله الاسلام نور بزمونه كردية ما شاء الله حركي داري مازن به فضل خدي رب العالمين. ايه اشتراك ناكري اشتراك كن بلو بكن جم قشتكو تيدو موليد هاي الحمد لله اوزون تيدو هاي خطبة مني جومية 2012 دحا زور داود تيدو هاي هفو خطبة جومية حمامة سولي ده هزار داود ده هفو أزمة مخطبة بدو مدو هاوجي 2010 بي تقريبا إنساني كي محترم بشيخ برحمتي بي جندي حمامة مواد مخطبة دو طبعا وينجي زونن از نج حمامة بس حفصل مجندي حمامة خوجالقه كر حفصل وسيمها از بخو جندي چوبونه جومه جم كورو كفر صفره وسي سال مخوجة لقل راجو كرم پر دارو مكر الحمد لله رب العالمين. فاي اشتراك ناكري بكن وبالو بكن خدو پیغمبر جوارو زيبه وساعتو وخوش وأي سؤال يزميش كن روك درو سيرو أزي جوابي وابوادم إن شاء الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.